هي هڪ توشو تنهنجو، هي هڪ توشو منهنجو. هي مان کي ننڍو توشو ڏنو ٿي ۽ تون وڏو توشو رکيو ٿي، اهو ڇو؟ بيماني نه ڪر. وڙ، ڇا ٿيو؟ اهو ڇا جي آواز آ؟ رڙ آ يار. مان سڃاڻي آ ماڻهن جي آواز. موگها ان رستي ويندڙ مسافر پاڻ ۾ ڪچهري ڪندا وڃن. هل ته هلون. نڀاڳا تون ڇو هلين؟ اڌ مغزيا تون ويهه. گهڻو لڙ نه ڪر، مٺائي برابر پاڻ ورهائينداسين. ها موڳو، تون مٺائي نه ورهاء، موڳو ايندو پيو، موڳو پاڻ مٺائي ورهائيندو. ها مٺائي؟ موڳي هون به گهڻيون چيزان ورهايون آهن. تون ڏيڍ فٽ مٺائي هيٺ رک. آ هلي آ موڳا، مٺائي ورهاء. توهان جي مٺائي مان برابر ۾ ورهائيندم، ڇو جي موڳو نواب مڙس آ. موڳي جو انصاف ڪنهن کي ڪس نه لڳي. اهو ته موڳو وڏو ٺڳ لڳي ٿو. ته مٺائي اها ڪيئن ورهائبي آ؟ سڪون سان ويهو، پنهنجو پنهنجو حصو وٺندا وڃو. مون کي خبر آ سڄي. اچي بصر، هي تنهنجو حصو، ڏيڍ ڦٽيا، هي وٺ، هي تنهنجو حصو. موڳا، هڪ ڏيڍ ڦٽي ري زياده آهي. زياده نه ٿيڻ ڏيندم مان. وڏو ٺڳ. هاڻي ڏسو برابر آهن. ڏس برابر آ نه، تون هروڀرو موڳي تي اشراف ماڻهو تي شڪ ڪندو پئين. موڳو حساب برابر رکيندو آ. چريا ڏڍ پٽ آ. مون کي هڪڙو ڏانو وڏو ٿو نظري ان ۾. ڪا ڳالهه ناهي، ڪا مسئلو ناهي، توهان دل جاء ڪرو، حساب برابر ٿي ويندو. موڳا، اهو کيسي ۾ ڇو ٿو وجهين؟ حرام خورو، اڄڪلهه جي دور ۾ ڪوئي ڪم فري ۾ ناهي ٿيندو، پئسن سان ٿيندو آ. جيڪڏهن توهان کي ڏهاڙي ڏيڻي آ شام جو ته پوء ڏهاڙي ڏينجو، مان توهان کي ائٽم ورهائي ڏيندم. اٿو پئسا کيسي ۾؟ پئسا ته مون وٽ ناهن. پوء حرام خورو ڏهاڙي به ڪونه ٿا ڏيو، ٿوري گهڻي مٺائي ته کائڻ ڏيو، اهو منهنجو حق بڻدو آ، موڳو نواب جي آهيان تڏهن ڪري. کائي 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 مٺائي کائي کائي را. هاڻي ڏسان حساب برابر آ. هاڻي يار هڪ مان کي گهٽ آ. گهٽ آ؟ ها. گهٽ نه ٿيندو. هاڻي ڏس، توڏي ٽي اچي ويا داڻا، ماڏي به ٽي اچي ويا داڻا. ڏيڍ ڦوٽيا، ڳالهه ٻڌي ٿي، هن ڏي هڪ داڻو وڏو آ، پوء وڌيڪ ٿس. ها نه وڌيڪ آهي نه. ته مان کڻي ٿو وٺان. انصاف ائين هجي نه. مگا، ها. هاڻي هڪڙو اڃا وڌيڪ آ. ها. يار توهان فڪر نه ڪيو، موڳي جو حساب برابر رهندو. بس هاڻ توکي ته ڏسي رهندم. هي ته موڳو سارو مال ڊٻو پيو ڪري وڃي. واهه جو انصاف وارو ماڻهو ٿو گهرايو وي. پهريان توهان مٺو کائيندا هئي نه؟ ها. ڏاڏو مرحوم چوندو هو، مٺي جي مٿان چارو کاڌو وي نه، پوء طبيعت پوندي وي بگڙي. حرام خورو، هي آ چهرو. پوء ائين ڪرو، اهو چارو توهان نه کايو. ها. چارو مانجي حصي جو آ. توهان جي طبيعت پوندي بگڙي. هي چارو مان کي کڻڻ ڏيو. ڏيو خبر حساب برابر ٿي ويو. ها برابر ڏٺئي موڳي پاڻ کي چارو نه کائڻ ڏنو چي هي متان بيمار ٿين. هي ڏٺئي موڳي جو انصاف ائين هوندو ٿي. هاڻي ته راضي آهيو نه؟ راضي آهيون موڳا راضي آهيون اسان خوش ڇون. ڏيڍ ڦٽيا تون به ته راضي آهين نه؟ راضي آ، اهو به راضي آ. اهو وري ڪيئن راضي آ؟ ڳلائي ڪونه ٿو، غير ڦاسي اٿس، لڳي ٿو ته منهنجي اها گاڏي رڪجي وئي آ. اهو راضي آ، ان کي ڇڏ تون، مان راضي آهيان، اهو راضي آ. مبارڪ ٿو، ٻوڙائو ڇا ڀلا، مبارڪ اٿئو. خير مبارڪ، خير مبارڪ. ڪاڏي ويو موڳو؟ موڳو پنهنجو حساب برابر ڪري اهو ڦر ٿي ويو. ڪهڙو حساب برابر ڪري ويو؟ مٺائي هئي ٽڪيون هيون سارو ته مال ڊٻو ڪري فرار ٿي ويو. سڀ شيطاني تنهنجي هئي. تو جو حصو توکي ڏيان ٿو. هٿ سڌا ڪر ٻئي اچي مٺائي ٿي. حرام خوران چارو به کوا نه. تون مٺو کاڌو ئي نه. ها کاڌو آ. ڏاڏو مرحوم چوندو هو مٺي جي مٿان چارو کاڌو وي نه طبيعت پوندي وي بگڙي. هاڻي مان مٺو ڪونهي کاڌو، مان چارو کائيندم، پوء مٿان مٺو کائيندم. موڳي جي مار خبر نه چار.